सैयदा है करम निसार सैयदा क्या बताऊं किस कदर तेरे नाम से है प्यार सैयदा और तेरे नाम का पहन के अभी तेरे नाम का पहन के अभी मैं फिरूंगा हार सैयदा मैं फिरूंगा हार सैयदा दीन हक बहार सैयदा है करम निसार सैयदा که سیدت النساء اهل الجنت فاطمه بیبی دو عالم و بانوی بهشت خانم فاطمه زهرا سلام الله علیها است. گاهی انسانایی هستن که قدر و منزلتشون در این دنیا شناخته نمیشه، یعنی این دنیا با این وسعتش گنجایش اینو نداره که معرفت این بانو و اون شخصیت در این دنیا بیان بشه. اولیای خدا اینطوری هن. اولیای خدا قدر و منزلتشون در جهان آخرت معلوم میشه، روزی که خافضتون رافعه، یعنی روزی هستش که اونایی که ما به چشممون نمیاد میبینیم که در نزد خدا چه منزلت بلندی داره. हाथ बांधे हुए फरिश्ते भी जानते हैं मकाम ज़हरा का और सूरत मुस्तफ़ा मुनव्वर है सूरत मुस्तफ़ा मुनव्वर है दीन अहमद में नाम ज़हरा का सूरत मुस्तफ़ा मुनव्वर है दीन अहमद में नाम ज़हरा का ये परिंदे भी आसमानों के ये परिंदे भी आसमानों के जानते हैं मकाम ज़हरा का जानते हैं मकाम ज़हरा का मालूम चाहता हूँ ये परिंदे भी आसमानों के पढ़ रहे हैं कलाम ज़हरा का। और ये देखिएगा कि गज़ल का रंग है कान तो कान आज आंखें भी कान तो कान आज आंखें भी सुन रही हैं पयाम ज़हरा का कान तो कान आज आंखें भी सुन रही हैं पयाम ज़हरा का دختر سخی سلطان نا نی فخر ارس انسان نا پین انین شادان نا گودی ارس جهان نا یا فاطمه یا فاطمه یا فاطمه یا فاطمه رضای من رضای او دلای من دلای او که من ولیت الله زهر بدی مطهرم نبی چو گفت بر ملا اگر نبود مرتضی ز اولین و آخرین کسی نبود همسرم حسین با حسن مرا تو گوشوار زینتم حسین با حسن مرا تو گوشوار زینتند علیست طوق گردنم پیمبست
سرم منو همه ابیات زیباست اما شابیت این اشعار این یه بیته منو پیامبر و علی چو اصل و ام خلقتی منو پیامبر و علی چو اصل و ام خلقتی منم که باب خیش را در این مقام مادرم ام ابیها کلیوں کے جیسی ہے اگر ہوں بہن تو شرم و حیا کلیوں کے جیسی ہے میں بیٹی ہوں میری معصومیت چڑیوں کے جیسی ہے اگر ہوں بہن تو شرم و حیا کلیوں کے جیسی ہے میں بیوی ہوں میری وابستگی میری عبادت ہے میں بیوی ہوں میری وابستگی میری عبادت ہے میں ماں ہوں میری ممتا سے جہانے کو نبارت ہے میں ماں ہوں میری ممتا سے جہانے کو نبارت ہے سنو دیکھو میں عورت ہوں مگر دیکھو فقط عورت نہیں میں قدرت کی تراشیدہ میں فطرت کی نمائندہ ایک نظم ہے کہ میں تازہ کربلا میں ہوں جہاں صحرا ہے اور تشنا لبی ہے میں تازہ کربلا میں ہوں جہاں صحرا ہے اور تشنا لبی ہے جہاں خیموں کے جلنے کا دھواں ہے جہاں چاروں طرف لاشیں پڑی ہیں جہاں چاروں طرف لاشیں پڑی ہیں میں بازاروں میں ہوں اور میرے دونوں ہاتھ گردن سے بندھے ہیں میرے سر پر کوئی چادر نہیں ہے میرے چہرے پہ گرد راہ ہے آنسو ہے اور دکھ ہے مجھے زینب کی ہمراہی میں چلنا ہے مجھے تو فاطمہ زہرا کے نقش پا پہ چلنا ہے مجھے دربار جانا ہے مگر میری اذیت یہ مجھے خطبہ نہیں آتا مجھے خطبہ نہیں آتا گڈی کو بندی ای ریت فخرت نواب و نا غلام ای ریت فخرت نواب و نا غلام اے نبینا چپ چنائے فاطمہ رحمت آتا بل بنائے فاطمہ مہرنا انکین رائے فاطمہ ای نور عین مصطفیٰ السلام ای عشق پاک مرتضی السلام ای مادر خوب جهان السلام ای مادر خوب جهان السلام ای الگوی صبر و ایمان شعر البته به حضور شان حضرت فاطمه زهرا است گفته های بسیار کوچک و ناچیز است خدا کنه که دوستا که هستن جهان بر اردو ابرویت نمی ارزد جهان بر اردو ابرویت نمی ارزد سری بر یک سر مویت نمی ارزد زمین و آسمان چون خاک پایت زمین و آسمان چون خاک پایت بهشت و حوض کوثر از برایت قوت گوشدارو چارو وشکنوک در بگی جان بلے ہی لاتے تمائدہ بلوچی اکیڈمی کے چیئرمین ہوتے گا واقفی صاحب جوہدی کوشش ہے کہ ادھے مختلف زبان پشتو براوی ہزارگی فارسی و بلوچی ہے مختلف مراگش آیا برجم داشتگا اور مرچگے ہیں مراگش ہم ہما مراگش و دیوان آنی یک سلسلہ ادرچی جمار شمارے جاگہ کو تگی مرچی ماں باز وشن شعر رشکتا جہارت تبسم ہے تسنیم سنم صاحبہ ہے وجہ کریم بیدار جندے نورخان محمدسنی صاحب قاسی صاحب ہے وندگی دوستانی وہ مواجہ نام بیان کتا یہ ناتا من کمو کے سریں تو ماں گوشن کے سر کوالٹی نہیں کی طرح وش بکھا سر کوالٹی اسی کی طرح بیچے فرزانہ ہے کھل کے خامہ بھی بہت فرزانہ ہے
نور جلی در دو جهان فاطمه، نور جلی در دو جهان فاطمه، بهر نبی راحت جان فاطمه، برتر در حشمت و جاه و حشم، برتر در حشمت و جاه و حشم، طاهره و کنز نهان فاطمه، کوكب برج شرف و اسمتی، کوكب برج شرف و اسمتی، مهر درخشان عیان فاطمه،